السلام علیکم سنگت، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد اختر، تساں ݙیہدے پیو اختر ولاگ۔ تو تساں ویور آہدے پئے ہوسو بھئی اختر بھائی کیڑھی جا تے آ ڳئے؟ ہاں، اڄ میں پہنچ آیا اپݨے بھانجے دے گھر محمد الیاس قادری صاحب دے۔ ماشاءاللہ، جیویں کہ تہاکوں پہلے کجھ ویڈیو وچ ݙسایا ہاسے، او ہن ہیں ٹائم ترکی ہسپتال داخل، انہیں دا ہے گردیاں دا مسئلہ۔ تساں سارے بھرا لازمی رل کے دعا کرݨی ہے، اللہ پاک اونکوں جلد جلد صحت یابی والی لمبی زندگی عمراں عطا فرماوے۔ تو دوستو، اڄ دا ولاگ کریندے پئے ہیں شروع۔ ہائی روزہ میکوں تے میں نکل آیا اتھاں اپݨے بھانجے دے گھر۔ تے اتھوں دا ماحول تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ سب توں پہلے اے ݙکھیندے پئے ہیں کھجی، جیویں کہ تہاکوں نظر آندی پئی ہوسی، اینکوں سݙیندن ڈینڈا کھجی۔ ایندا جیڑھا گندوڑا تھیندے ماشاءاللہ اتنا، اور پنڈ جیڑھی ہوندی ہے ٻی ڳالھ کائنی، ٻہوں ہی اسپیشل کھجی ہے۔ تے اینکوں سݙیندن خانپور والی کھجی۔ اوں توں بعد اے وی پودا رہادے پئن، پتہ نہیں ہے کیڑھی چیز آ۔ تے ویور تساں کمنٹ وچ لازمی اے چیز ݙساوݨی ہے بھئی کیڑھی چیز دا پودا ہے۔ تے ٻیا ہک پودا رہادا کھڑے اے۔ ماشاءاللہ اگر گھر وچ پودے ہوون نا، گھر دی خوبصورتی کافی زیادہ ودھ ویندی ہے، لیکن جتھاں مال ڈھانڈا ہووے نا، اتھاں زیادہ مسئلہ بݨدے جو مال ڈھانڈا انہیں کوں کھا نہ ونڄے، یا کہ مرغیاں ہوون نا، ولا ہی ٹینشن بݨدی ہے۔ اوندے وچ کوئی پودے وغیرہ بندہ نہیں لا سڳدا۔ تے ماشاءاللہ ݙیہدے پئے وے، اے کنگری آلیاں دیہاتی اے روٹین ہے، جیویں کہ کنگری آلیاں سلاں وی لیندن۔ ماشاءاللہ کتنا خوبصورت لڳدا پئے، پروں ݙے اتنے چھوٹی جئی دیوار اور ٻہوں ہی خوبصورت لڳدا پئے سی ماحول۔ پروں وی کوئی چیز ہے، تقریباً پودے رہادی کھڑن، او وی تہاکوں ݙکھویندے ہیں۔ ماشاءاللہ اے میں نا سیٹنگ کیتا ہݨ نویں نے، میں آپ وی تقریباً اڄ ݙیہدا پیاں۔ ݙیہدے پئے وے یار، اے وی چھوٹے چھوٹے پھل چاتی پئن، پتہ نہیں ہے کیڑھی چیز۔ تے ٻیا جیڑھا پودا کھڑے، ایندا پتہ لڳ ڳئے، تقریباً اے ہے سہی ہنجیر جیکوں آہدن۔ پرلی سائیڈ کنوں کھڑی ہے ول ٻٻری، جیویں کہ دیہات وچ اکثر جیڑھی چیز رہادی ویندی ہے، ٻٻری، چٹݨی شٹݨی جیویں کہ بݨیندن انہیں دی۔ ٻہوں ہی پیارا ماحول بݨیا پئے، اے جیویں تہاکوں نظر آندا پیا ہوسی۔ تے ویور اے لکھیا کھڑے، یا محمد، ماشاءاللہ، یا اللہ۔ تے مین جیڑھی چیز ہے تہاکوں ݙکھویندے پئے ہیں ٻکری، چٹی ٻکری، پیور جیکوں نکری آہدن، تے نال کھڑے ایندے لیلا۔ ماشاءاللہ ݙیہدے پئے سئیں۔ اے ہے ٻکری، پرلی سائیڈ کنوں کھڑے لیلا، تے وت اے کھڑے چھیلا گابا۔ ݙیہدے پئے ویور۔ اے ہوندن ماحول دیہات دے، ماشاءاللہ۔ ہاں، تے اے تہاکوں ݙکھیندے پئے، اے وی پودا رہادا کھڑے۔ لیکن میکوں پتہ کائنی، تساں لازمی ݙسائے، پتہ نہیں مہندی ہے یا کہ کوئی ٻی چیز ہے۔ ݙیہدے پئے ویور، اگر گھر وچ اے چیزاں ہوون نا، ٻہوں ہی خوبصورتی ودھ ویندی ہے گھر وچ۔ تے اے کھڑی ہے، پرلی سائیڈ کنوں کھڑی ہے ڳئوں، تے اے کھڑی ہے گابی، تے اے کھڑے گابا۔ اے کیا وچیندا ودیں؟ پکوڑے۔ پکوڑے یا سموسے؟ پکوڑے ہن، سموسے ہن۔ تلے تے کر تے ݙکھا۔ ویور اساں ݙیہدے پئے ہیں، تساں لازمی ݙیکھݨے۔ اے ݙیہدے پئے ہیں، ماشاءاللہ رمضان شریف دا مہینہ ہے۔ ایں ڳالھوں اے مٹھا مٹھا پیارا ساݙا مسات وچیندا ودے پکوڑے۔ جئیں بھرا گھنݨا ہووے جلدی جلدی آ ونڄے، لیکن اساں گھندے پئے ہیں۔ تے اے کھڑی ہے اپݨا بندر لاتھی ہے، جیویں کہ دیہاتی ماحول ہوندن۔ ݙیہدے پئے ویور، بندر دے وچ لاتھے گھاہ، ڳئوں مارݨ دے واسطے آندی پئی، میں پچھتے ہٹ ڳیا۔ اے کھڑی ہے گابی تے ڄلدے پئے ہیں ٻاہر، اتھوں دا تہاکوں ماحول چیک کرویندے ہیں۔ اے ہے ٹوکا مشین، جیڑھا کہ جیندے نال گھاہ ٹکیا ویندے انہیں جانوریں دا۔ ٹھیک ہے ویور، نکلدے پئے ہیں ٻاہر۔ نکل آئے ہیں ٻاہر تو لڳا ودے روزہ ویور۔ تے کماند پرلی سائیڈ توں رہادے پئن وصل۔ ݙیہدے پئے کتنا ہی پیارا ماحول ہوندے، خاص طور تے دیہات دا۔ ماشاءاللہ شہر وی شہر ہوندے نا سئیں، لیکن دیہات وی دیہات ہوندے۔ ہر چیز دا اپݨا ہک سُݨہپ ہے، اپݨا ہک ماحول ہے، اپݨی ہک شائننگ ہوندی ہے سئیں۔ تے کافی دوست ہن نا سئیں، اے رہادے پئن وے وصل، جیکوں پیاز آہدوں اساں۔ کتنا سئیں خوبصورتی اچ رہادے پئن، ماشاءاللہ تھئے وی چنڳے چنڳے پئن۔ تے ایں سائیڈ دو ول کھڑیاں کھجاں، جیڑھا کہ اپݨا پنڈوں کھاندوں تے پودے وغیرہ، اے وی کچنال دا پودا لڳا ہویا ہے، پرلی سائیڈ دو وی ہے۔ اے ٹوٹل تہاکوں جیویں کہ نظر آندا پیا ہوسی، بالکل دیہات ہے کھڑوں۔ تے ایں سائیڈ دو تھپے کھڑن ٻوہے، جیڑھی اے گاؤں دی، دیہات دی پہچان واضح کریندے سئیں۔ ݙیہدے پئے وے۔ اے ہن وے ٻوہے تھپے ہوئے۔ تے دیہات والے نا سئیں، زیادہ تر لکڑی دا جیویں کہ مسئلہ ہوندے، تے اے ٻوہے تھپ تے اے وی اپݨا انجوائے کریندن، گزارا کریندن، بلکہ انجوائے کیا، گزارا کریندن۔ اے رہادے پئن وے دھاݨے، واؤ، کتنا آؤٹ کلاس لڳدے پئن سئیں۔ تے اپݨی جیڑھی سبزی ہے نا سئیں، اوندی کوئی موج ہی کائنی۔ جیں ویلے دل کرے کچی کھاوے یا کھاوے پکی۔ ہوں جے ویلے اپݨا توڑ پھوڑ تے چا گھنے، سبزی ہے، سالن ہے، کوئی وی اینی ون بندہ پکائی پئے تے ہوندے واسطے یوز کر سڳدے، استعمال کر سڳدے۔ سورج ہی بالکل غروب تھی ڳئے، غریب آہدا پیا ہم سئیں۔ ݙٹھے انسان دی زبان ہے چم دی، او صاف ذرا اتے تلے تھی ویندی ہے۔ تے اے ہن ویسے پیارے پیارے ماحول، دیہاتی کلچر جیکوں آہدن سئیں۔ تے خاص طور تے شہر والے دوستیں واسطے ویڈیو بݨائے سے۔ تے مزے دی ڳالھ ٻی جیڑھی تہاکوں ݙسیندے پئے ہیں، کݨک وی ماشاءاللہ تیار تھی چکی ہے۔ اے سٹے تھوڑا تھوڑا بھورے تھیوݨ پئے ڳئن، ٹینشن نہیں گھنݨی بالکل۔ جئیں بھرا کوں وی ضرورت تھیوے نا داݨا، ساݙے نال لازمی رابطہ کرائے، کیوں اساں وی گھنݨے۔ چلو تہاݙے واسطے گھن گھنسوں، پیسے بھجوا ݙیسو تساں، تہاݙے واسطے گھن گھنسوں۔ بقایا اپݨی کݨک کینسر آہدا، اساں آپ وی ایویں پیسے ݙے تے داݨے گھن گھنݨا۔ تے ویور، اے اسپیشل میں تہاکوں ݙسیندے پئے سے جو اے اپݨا شہر والے واسطے ویڈیو بݨائے سے، جو دیہات the culture, دیہات دا ماحول، دیہات دا اپݨا سُݨہپ او ݙکھاوݨ واسطے۔ تے ویور، اے ٹوٹل اے وی کݨک ہے ماشاءاللہ، جے تک تہاݙی نگاہ ویسی، اوہے تک کݨک ہی تہاکوں نظر آسی۔ گندم جیکوں آہدن، اے گندم بھوری تھئی پئی ہے۔ تے ویور، ہݨ کریندے پئے ہیں ولاگ دا اینڈ۔ ساݙی طبیعت بݨ ڳئی ہے، ساہ چڑھ ڳئے۔ تے انشاءاللہ جیڑھے وی ساݙے بھرا ساݙے چینل تے نویں آئے ہون، سب توں پہلے سبسکرائب کر گھنائے، بیل آئیکن لازمی دباوݨے، کیوں جیڑھی وی ساݙی نیو آوݨ والی ویڈیو تساں دوستاں تک آسانی نال پڄدی رہوے۔ تے کمنٹ اچھے اچھے، لائک شیئر لازمی کرݨے، جیویں آپ سوہݨے تے پیارے وے نا سئیں، کمنٹ اچھے اچھے لازمی کرݨے وے۔ اللہ پاک تہاکوں رکھے سلامت تے ملسوں نویں ولاگ وچ۔ اوکے، اللہ حافظ۔